اے سر میں لائبریری۔ یہ تو؟ ہماری بلوچستان زندہ باد۔ اوہو، تی بلوچی التا؟ یونیورسٹی توکا زبان کازا ہمیں بھی 50 برز دراج کپتا۔ ہم بھائی کپتا، ہاں، بچا کی بھی چوپگا۔ بجنے، تو بینے جان نہ ششتا۔ وشین جاگہ۔ ادا اثر وڑے نہیں، چاچا جان۔ جلیل، دیما گوکا۔ واہ بھائی۔ سلام، امید شما درا وش برابر ہے۔ باقی گپ چوئی وڑیں، سک دیر من گار بوتگوں۔ کم بس بزی بوتگوں۔ اور راستیں گپ کہ یونیورسٹی ءَ بھئی ترا ہچ ٹائم نہ رسی، ترا ہر چیزے واسطہ ٹائم وقت کشگی۔ ہچ بہ ویٹ مکن کہ اے ٹائم ءَ چھٹی بے کہ پرفیکٹ ٹائم من رسی، پرفیکٹ کاری واسطہ۔ تو مرچی گپ چوئی وڑیں، مرچی خاصیں چیز نے۔ ایکچولی من دلا لوٹے کہ ایک ویلوگے بہ بنائینی۔ موسم اولا وش، جمر گار بوتن بھائی۔ ویلوگ من نیت کتگا جمر شتا۔ فی الحال شاکر مجھے ویٹنگ ہے کہ من شاکر گرا رہی۔ ہاں، چلو ہاسٹل ہم درت کا۔ فی الحال میں یونی ہے۔ اے میں 1960 کے ہستے ہاسٹل ہے۔ بیک سائیڈ انتے آ کوآپریٹو ہے اور کوآپریٹو دیما چستے ہوں آ کینٹین ہے۔ شاکر جان میں انتظار ہیں۔ چلو آپ۔ واہ۔ گرم با۔ ہاں، میں ڈپارٹمنٹ ایجوکیشن ہے۔ باقی گپ چو وڑیں کہ من اشتگاں چراغ انتظار۔ تنا چراغ بہ شاکر تن چی واری نہیں۔ ہاں، تو وارتا نا۔ کینٹین ہمیشہ ورگی ما وا۔ باقی چراغ صاحب ہیں، شاکر زیان پشتا پیدا کہ اے تی کہ است سر سوشلوجی ڈپارٹمنٹ ہے، باقی میں ایجوکیشن ہے۔ فی الحال ہمیشہ مردم روگا ہیں، بارے چراغ سے پلیٹ ہے گوں۔ پرچہ چلے پلیٹ روگے کہ ٹائم بیتے، مطلب بسمجھے کہ فرائیڈے یا سیٹرڈے، پرچہ منی چھٹی ہے۔ چھٹی ہے، شاپی مردم اشان کرے گوازی نہیں، چراغ۔ او۔ شاکر این منیر۔ باقی تی سر سوشلوجی ڈپارٹمنٹ ہیں، اے تی I T department ہیں، اور اے کیسے صاحب میں ایجوکیشن ڈپارٹمنٹ ہیں، بیک سائیڈ انتے۔ ہاں، میں ڈپارٹمنٹ ہیں۔ سر سید بلو، میں ڈپارٹمنٹ ہیں ایجوکیشن۔ اور اے کستے ہاں، دیگہ کینٹین ہے۔ باقی دا سامان وغیرہ ہیں، چیز زیر ہیں، چیئر وغیرہ جتگا۔ اینول ڈنر میں بوگا ہیں۔ اور یہ سر میں لائبریری ہے۔ لائبریری۔ پامن تئی براؤن بلڈنگ ہے، تئی ایڈمنسٹریشن، ڈرائنگ کار بنتے ہیں۔ ارے، پھول لیں، پھول لیں۔ چون ہے؟ وشے، وشے، برابر ہے، طبیعت وشے۔ تو وشے، برابر ہے۔ ہاں، بیک گیٹ میں، ایشم بھائی سامان ایرا، چراغ، شمے سامان ایرا اینول ڈنر واسطہ۔ ایز یوزول، پدا ما بیک گیٹ چی درت کگا اور روگا دیم پا شمے پلیٹ۔ پلیٹ۔ سک سردیں، بڑا سرداں۔ کیا نام ہے تمہارا بچے؟ بلوچی۔ جی، نام کیا ہے؟ عمر۔ واہ، بلوچی زانے؟ ہاں۔ کجے گئے تو؟ ہماری بلوچستان زندہ باد۔ بلوچستان ہے؟ بلوچستان کجا نشتگے؟ ہاں۔ بلوچستان کجا نشتگے؟ ہاں۔ اوہو، تی بلوچی التا؟ او، یکے بشو سیڑھی و پشن پدا۔ او، جند برزا لکھا۔ اوہو، سر بو۔ او، فائنلی۔ برو سر۔ سر پہ ڈنے ویو۔ سر خدا چا۔ آہا، بھائی۔ خالد صاحب۔ تو چراغ صاحب۔ عادت یلہ نہ کتگا۔ چون ہے شما بھائی؟ برابر۔ وشے برابر ہے۔ پارٹی بھی گار ہے۔ سہیل صاحب تو چون ہے؟ وشے برابر، طبیعت جوان، شکر ہے۔ اللہ شکر ہے، احسان ہے۔ وشے رے، آہا، چاہ پرے، ہاں؟ چائے بھی شما پھر کتا۔ واہ، بھئی ہمیں سی اچھا سر پیدا ملیت ہیں۔ دیگہ سر گودا بگر، پنجاب بگر، دی چاہ سر پیدا تر ملی۔ باقی ہمیشہ دا لائٹنگ وغیرہ کم ہے، آ ڈنڈا شما گندن تہار شب بو۔ گپ چو اے وڑا ہیں بھائی، من دوشی پارٹی کرا بوتگا تو عالمی زی دوشی ٹک ٹاک اور بچاپ وغیرہ ہچی نبو۔ باقی ہمیشہ صبح ما اتکو، ہم صبح نے لائبریری بوتگا کہ موبائل چارج مان نبوتا چا۔ امبا نبی شکوشت پشتا بچارے دراج وغیرہ درائیں چیز کپتگا ادا چا۔ یہ کچرا وغیرہ ہیں۔ دوشی بھی توپان بوتا، انچو اور بوتا ٹک ٹاک دب کے۔ تی وگیں تو بگو تنگی تک بجلی بھی نیست ہیں۔ یونیورسٹی توکا زبان کازا ہمیں بھی 50 برز دراج کپتا۔ ارے بھائی، یونیورسٹی دا چاہیے درا ہمیں چی نا، ادا چاہیے درا دراج کن کپتگا، ادا چاہیے شاخ واخ شیشا، دراج پرشتگا، ہم بھائی کپتا، ہاں، بچا کی بھی چوپگا۔ سچویشن ایشن کہ بے لینی وجہ، واش روم وغیرہ نا آپ مان نہیں۔ ہاں، بچا تو نورنڈگا کوکار آئے۔ اڑے گنجے، گنجے۔ واہ بھائی گنج۔ اڑے کسوبی نے جان نہ ششتا۔ وشیں جاگہ۔ ادا اثر وڑے نہیں، چاچا جان۔ کیا؟ اے کرسو وارگے آپ تو گنج چیرا ہے، جان شودگا ہے بزی۔ آپ آپ۔ ارے تو چی کنگا ہے؟ امبے دی زیرو ہے چون؟ باریں، باریں جلیل، جلیل، دیما گوکا۔ واہ بھائی۔ اوہ، اشی نوں مروگاں ہاسٹل نوں وابے ٹیم، ٹیم 3 بجے۔ ایشی میں سے یتکا واپس نوں ہاسٹلا۔ نوں دگہ نی، نوں گنج بھائی جان شوش ظالم، ایشی ما سوبینے چمنا شوشتا ہاسٹلا آپ نی۔ جنریٹر خراب ہے، ہمشی نوں اتکے شر کنوک، باریں شر بی نبی۔ سو فائنلی ای یک ڈیلی ولوگے حساب ہے، اے فل نیچرل ہے، اشتگانا دگہ ٹون وغیرہ دگہ سینمیٹک ہچ یوز نہ بوتا۔ سو I hope کہ شمارا دوست بگا، دوست بو شما زانے چی کنگی ہے۔ سبسکرائب۔